السلام علیکم دوستو، میں علیم خان تساں نی خدمت وچ اج فیر حاضر ہاں۔ اج تساں کی بابا زندہ پیر نا عرس ہے، اس نے حاضری ہے اج۔ تے او تساں کی ویڈیو دسنے آں۔ اے جناب منگلا ڈیم نا پانی لہی گیا سارا۔ تے اے ایک پرانا مندر ہے پانیاں وچ۔ تے میں کہیا اے وی تساں کی تھوڑے تھوڑے شاٹ دسی چھوڑاں۔ اے بابا زندہ پیر نا عرس شروع ہے تے لنگر بنانے پے وے۔ اے اج اتھے فیر ایک او پرانا رواج شروع ہویا، جیہڑا گھر لنگر بنانے ہونے سن، چاول دیگاں شیگاں۔ تے اج کل شادی بیاہ ہی تے پکیا پکایا ٹینٹ سروس پر اچھنا نا۔ تے اے لالے جہانگیر صاحب نے تعاون نال ہے، اے اتھے آپو بنانے پے وے۔ اے سارے انتظامیہ نے بندے ہن جی۔ اے جناب ساڑے لالا مختار صاحب نا، اے دیگاں بنانے نا۔ اے 25 دیگاں جناب عالی۔ تے اے اج صبح نے لگے ہوئے کم کرنے پے وے جناب، چاول تیار ہونے پے وے۔ اے ساڑے لالا مختار صاحب جیہڑے نا، بڑے پرانے کاریگر نا۔ تے اپنے ویلے بہوں مشہور سن۔ تے بہوں لذیذ کھانے بنانے ہونے سن۔ ہن اج کل دور اے آ کہ لوک پکیا پکایا آننے ٹینٹ سروس پروں۔ تے اتھے اج فیر جناب عالی گھر ہی اتھے بنیاں۔ اے جناب لالے مختار صاحب نے اعلان کیتا بھائی، لنگر نا جتنا وی کم ہونا بابے زندہ پیر نے فری پکانے نے۔ اے بڑی خوشی آلی گل ہے جی، اللہ انہاں کی ثواب دے جی، اجر دے جی۔ اے ساڑے بھائی مظفر صاحب نے جی، اے اتھے انتظامیہ وچ نا، انتظامیہ پیش پیش نے مظفر صاحب۔ اے جناب ساڑے ماما، ماما خان صاحب تے یاسین صاحب تے چوہدری خالق صاحب۔ اے جناب ہر سالو سال جیہڑا لنگر ہونا، عرس ہونا، تے اے اتھے اچھنے خدمت کرنے جی۔ اے جناب لالا شان صاحب نا۔ باقی جناب اے سارے اپنے بھرا بھتریے، اے لنگر وچ جناب عالی حصہ پانے تے کم کرنے جناب۔ اے ساڑے لالا مختار صاحب ہن پوری پوزیشن وچ نے جی۔ آنے ہن ساڑی تھوڑی جی ویڈیو بناؤ تے دوستاں یاراں کی دسو۔ ہاں جی۔ اے ساڑے لالا جہانگیر صاحب جی، اللہ پاک انہیں صحت دے تے ہن کوئی بہتر ہوئے وے نا۔ پہلے انہیں تھوڑی تکلیف ہوئی گئی سی تے کوئی صحت خراب سی۔ تے اج عرس ہے تے اے انہاں نا پورا تعاون ہونا۔ اے انہاں نے انچارج بابا زندہ پیر نا، عرس انہاں نے تعاون نال ہونا۔ اے جناب لالے صاحب نے اج کوئی مہمان وی آئے ہوئے نے۔ بس قدرت نی طرفوں اللہ تعالیٰ ثواب کرنا تے چلو، میں کہیا زندگی نا پتہ کوئی نہیں، چلو ایک باری کم ہے، اپنے سرے فرض ہے ادا کریے۔ اللہ تعالیٰ کرنے والا، میں کیا کرنا۔ شکر الحمدللہ۔ اے عوام تیار ہے جی، ہن دربار آلے پاسے جائی رہے آں اساں۔ اساں ہن بلے بلے، اے بابا زندہ پیر نی دربار ہے، اے منگلا ڈیم وچ اک کنارے پر ہے۔ اساں ہن دربار آلے پاسے جائی رہے آں تے اج موسم نے حوالے نال وی تساں کی تھوڑا جیا دسیا کہ موسم تھوڑا جیا ٹھنڈا آیا، جھڑ پے، ہوا وی آیا۔ تے اللہ پاک خیر کرے۔ دربار تھوڑی جئی دور ہے، اساں ہن کشتیاں پر جائی رہے آں۔ تے انشاءاللہ اللہ خیر کرے تے دعا کرو اساں خیری نال دربار پر پجی جاواں۔ اے اک کشتی گئی اٹھی ہے جی، تے ہن اساں کشتیاں ہور نا انتظار کرنے آں۔ تے او ہور کشتیاں اچھن، فیر باقی نے بندے، تے اساں دربار آلے پاسے فیر روانہ ہوواں جی۔ اللہ خیر کرے جی، اج موسم وی تھوڑا جیا خراب ہے۔ اے کشتیاں آئی گئیاں جی، دو کشتیاں۔ تے بندے بہنے پے جی ہن کشتیاں وچ۔ ہاں، ہن پتہ لگا۔ اج بڑا پیارا موسم سی جی، میں ہر سوچی کشتیاں دسی ہے، بڑا خوبصورت منظر پیش کرنی۔ او پار تساں تکی سکنے چھوٹے چھوٹے پکھی نظر اچھنے۔ مچھی جائی رہے ہیں، وہ اپنا شکار کرنے مچھیاں۔ پیر نی دربار ہے جی۔ اے منگلا ڈیم نے وچ ہے۔ اے ایک پہاڑی چھوٹی جی ہے، اس نی چوٹی اپر دربار ہے۔ تے اس لے منگلا ڈیم نا پانی لتھیا۔ پانی جس لے فل ہونا آیا، اس دربار سوں اپر ہوئی جانا آیا پانی۔ بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. آمنت بالله، صدق الله العظيم. اللهم صل على سيدنا مولانا محمد. سبحان اللہ۔ جلوے سارے تیرے ہی دم سے، آباد عالم تیرے کرم سے، آباد عالم تیرے کرم سے۔ باقی ہر اک شے، باقی ہر اک شے نقش خیالی، سارے نبی تیرے در کے سوالی۔ شاہ مدینہ، شاہ مدینہ، شاہ مدینہ۔ تیرے لیے ہی دنیا بنی ہے، نیلے فلک کی چادر تنی ہے، نیلے فلک کی چادر تنی ہے۔ تو اگر نہ ہوتا، تو اگر نہ ہوتا، دنیا دی حالی، سارے نبی تیرے در کے سوالی۔ شاہ مدینہ، شاہ مدینہ، شاہ مدینہ۔ یثرب کے والی، سارے نبی تیرے در کے سوالی۔ شاہ مدینہ، شاہ مدینہ، شاہ مدینہ۔ بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. صدق الله العظيم. یا رسول اللہ، وسلام علیک یا حبیب اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلام علیک یا رحمۃ للعالمین۔ حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ۔ میرے صدقے میں آقا، سارے جہاں کو دین ملا، بے دینوں نے کلمہ پڑھا، لا الہ الا اللہ۔ حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ۔ سمت نبی کو جہل گیا، آقا سے اس نے یہ کہا، کر او نبی بتلاؤ ذرا، میری مٹھی میں ہے کیا؟ سمت نبی کو جہل گیا، آقا سے اس نے یہ کہا، کر او نبی بتلاؤ ذرا، میری مٹھی میں ہے کیا؟ آقا کا فرمان ہوا اور فضل رحمان ہوا، مٹھی سے کنکر بولا، لا الہ الا اللہ۔ حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ۔ اپنی بہن سے بولے عمر، یہ تو بتا کیا کرتی تھی؟ میرے آنے سے پہلے کیا چھپ کے چھپ کے پڑھتی تھی؟ بہن نے جب قرآن پڑھا، سن کے کلام پاک خدا، دل عمر کا بول پڑا، لا الہ الا اللہ۔ حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ۔ میرے نبی نبی کے غلاموں کا رتبہ بڑا ہے، شان بڑی، چاہے غوث اعظم ہو یا کہ داتا حاجت علی۔ میرے نبی کے غلاموں کا رتبہ بڑا ہے، شان بڑی، چاہے غوث اعظم ہو یا کہ داتا حاجت علی۔ یاد نہیں ہے وہ منظر جب حاجاں نے خود چل کر 90 لاکھ کو پروایا۔ لا الہ الا اللہ، حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ۔ ما فی قلبی غیر اللہ۔ اول و آخر ہے اللہ، ظاہر و باطن ہے اللہ، اول و آخر ہے اللہ، ظاہر و باطن ہے اللہ، اول و آخر ہے اللہ، ظاہر و باطن ہے اللہ، نور مجسم صلی اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا قدم کا تیرا چاند۔ کون دیتا ہے دینے کو کیوں چاہیے؟ کون دیتا ہے دینے کو کیوں چاہیے؟ دینے والا ہے ہمارا سچا نبی مصطفیٰ جان رحمت۔ یا الٰہی صدقہ آل رسول، اور یہ سلام عاجزانہ ہو۔ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل اعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق اذا وقب، ومن شر النفاثات فی العقد، ومن شر حاسد اذا حسد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل اعوذ برب الناس، ملک الناس، الہ الناس، من شر الوسواس الخناس، الذی یوسوس فی صدور الناس، من الجنۃ والناس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ و الہکم الہ واحد، لا الہ الا ھو الرحمن الرحیم۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ تمام احباب، ایک دفعہ اول آخر درود شریف، سورہ فاتحہ شریف ہے، ترے دفعہ قل شریف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. آمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. آمين. ربنا لا تزغ قلوبنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. آمين. اے اللہ العالمین، اے رب ذوالجلال، جتنے تمام احباب اس درگاہ پہ تشریف فرما ہوئے نے، مولا کریم جس نیت نال آئے نے، مولا کریم جو صدقات، جو پروردگار کلمات پڑھے گئے نے، مولا کریم جو قرآن خوانی کی گئی ہے، جو بچوں نے نعت پڑھی ہے، جو سب مولا کریم جو ذکر اذکار کیا، پروردگار عالم، جو نہ پڑھ سکے، مولا کریم ہم پڑھنے کے لائق نہیں ہیں، تیری توصیف مولا بیان کرنے کے لائق نہیں ہے۔ پروردگار اس ٹوٹی پھوٹی کوشش کو اپنے بارگاہ اقدس وچ قبول و منظور فرما۔ آمین۔ مولا کل، تیرے پیارے حبیب نا صدقہ واسطہ، جو محنت، جو کوشش کی گئی ہے، جو لنگر کا اہتمام کیا گیا، جو جتنے احباب نے ذوق سے جتنی بھی مشقت کی ہے، مولا کریم اسے اپنے بارگاہ اقدس وچ قبول و مستجاب فرما۔ آمین۔ مولا کریم اس نا ثواب، اس نا درجہ مولا کریم حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نی خدمت وچ پیش کرنے، قبول و منظور فرما۔ آمین۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نا صدقہ واسطہ مولا تمام انبیاء علیہ الصلوۃ والسلام نی خدمت وچ پیش کرنے، قبول و منظور فرما۔ آمین۔ مولا کریم حضور نبی کریم نا صدقہ واسطہ حضور شیخ عبد القادر جیلانی نی خدمت وچ پیش کرنے، قبول و منظور فرما۔ آمین۔ مولا کریم حضور شیخ عبد القادر جیلانی نے جتنے مشائخ عزائم، بزرگان دین جتنے دنیا تو رخصت ہوئے نے، مولا کریم تمام نی ارواح کی پیش کرنے، قبول و منظور فرما۔ آمین۔ مولا کریم حاضرین مجلس اور جو گھروں میں بیمار ہیں، مولا کریم تمام نی شفا، تمام نی بخش، جو دنیا پر رخصت ہو چکے نے بخشش فرما۔ آمین۔ مولا کریم جو بیمار ہیں انہیں شفا عطا فرما۔ آمین۔ مولا کریم بالخصوص لالا جہانگیر نی صحت، مولا کریم انہیں صحت و تندرستی عطا فرما۔ آمین۔ انہاں نے خاندان نے جتنے بھی دنیا تو رخصت ہوئے نے، مولا کریم تمام نی بخشش و مغفرت فرما۔ آمین۔ مولا کریم حاضرین مجلس نے جتنے بھی رشتہ دار، عزیز و اقارب دنیا تو رخصت ہوئے نے، پروردگار عالم تجھے تیرے پیارے حبیب نا واسطہ مولا انہاں تمام نی مغفرت فرما۔ آمین۔ قبر و حشر نیاں منزلاں آسان فرما۔ آمین۔ پروردگار عالم حاضرین نی حاضری قبول و منظور فرما۔ آمین۔ مولا کریم ان بچوں نے جو نعت پڑھی ہے، جو درود پاک پڑھے، پروردگار ان بچوں کو راہ ہدایت نصیب فرما۔ آمین۔ مولا کریم انہیں اپنا اور اپنے حبیب کی راہ پر چلنے والا بنا۔ آمین۔ مولا کریم ہم سب کو اپنی بارگاہ میں قبول و مستجاب فرما۔ آمین۔ مولا کریم ہم سب کے گناہوں کو، صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما۔ آمین۔ مولا کریم تمام امت مسلمہ پر رحم و کرم فرما۔ آمین۔ مولا کریم یہ جو وبا دنیا میں پھیلی ہوئی ہے، مولا کریم اس سے ہمیں نجات عطا فرما۔ آمین۔ مولا کریم غریبوں پر، مولا کریم بالخصوص غربا جو جتنے بھی دنیا پر ہے، مولا کریم تمام کی آسانیاں عطا فرما۔ آمین۔ مولا کریم ہم سب کو ایک دوسرے کا پیار کرنے والا بنا۔ آمین۔ مولا کریم ہم سب مسلمانوں کو ایک دوسرے کا بھائی بنا۔ آمین۔ مولا کریم ہم سب جو مانگ سکے وہ بھی عطا فرما۔ آمین۔ پروردگار عالم۔ آمین۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ برحمتک یا۔ بچیاں باہر کھڑی کھاؤ۔